عرض سلام و احترامات خدمت تمام دوستا و بینندای عزیز. خدا کنه که جور تیار سر حال باشید و در هر کجای از دنیا که هستین، خوب همیتو شاد و سربلند باشید. عزیزا، امروز طرف انگوری رفته بودیم، باز از او سر آمدیم اینجی یک دانه دکان، نام منطقه شم البته ما نمفهمم که چیز نام داره دیگه. ما مورم قنجقه صاحب دکان از شی گزارش می‌گیرم، نام منطقه رو پرسان منم و درباره نرخ نوای اینجی پرسان منم. شما هم تا آخرین لحظه همراه باشین. منطقه چو نام داره؟ بیا لالا، گپ نزدیک پیش کن. ما اونجا کجا مرایی؟ سلام کاکای. کاکای، خوبی؟ جان جور بخیر؟ خانه شما کجایه؟ خانه از ما در چیز، سنگ ماشه، سنگ ماشه. خیلی خوب. آره دیگه. چای بخورید، خانه بریم چای بخوریم. تشکر، جور باشید. بیا پیش بیا، بیا. دوستان نازنین سلام، خدا کنه جور صحتمند سر حال باشین. ما مشتری و من اسکول کسته گزارشگر. گزارشگر. ما هم دو مگه خیلی بوده. آره دیگه. نام خدا یک دکان خوب همتو ترتمیز، همتو منظم، خوب همتو پر، هم غټ دکان است دیگه. اینجا انواع چیزها وجود داره. باز ما اینال مرم درباره نرخ نوا از این کاکای پرسان منم. خب کاکای، چیز اینجی سودا منین بیشتر؟ اینجی مواد خوراکه دیگه، فقط اما که مواد خوراکه چیز باشه، کلگیش نوشیدنی و مواد خوراکه و تیل و همو منطقه که همو چیز لازم داره، کلگیش اینجی موجوده. این دکان خیلی سابقه داره، تقریبا 17-18 ساله که زیرش هم دکان بود، سرک که آمد باز ای ره دویم منزل جور کردیم. نام از ما عبدالحمیده، حاجی عبدالحمید چو. این منطقه چویه دیگه؟ این منطقه چویه. از این کوتل بالتر رفتی حیدر میشه، این طرف بدرزار، این کوتل که اینمی مکتبه، این مکتب امزی سه چهار منطقه دیگه. مکتب حیدر هم؟ حیدر هم اینجره. او جدا مکتب داره، تا 12 هم دخترو میمدن. او یک مکتبای تا صنف 6 را در کوتل دیگه، از لوخگ و منطقه انگوری هم اینجی مکتب میمد دیگه. این ولی همو تا صنف 6 دخترا مایه، بعد از صنف 6 دیگه خلاصه، اینجی مکتب شی بند شده. فروشا چطوره کاکای؟ خوب، الحمدلله، فضل خدا خوبه. اینجی دیگه دکان نیه، امزی انگوری که خطا بخوری دیگه دکان نیه. این مسافری راه هم خیلی زیاده اینجی. مو فروشات هم خوبه، مال از هرات میریم. آها، خیلی خوبه، از خاطر که سرک هم غزنی، کابل. رفت آمد که منه مردم دیگه. مسافری یعنی هم بر سر زمستان دیگه، در تابستان اینجی خیلی زیاد شلوغه. اون دو سه دانه یخچال داره که اونمو رسیدگی نمیدنه. آره. در تابستان خیلی خوب فروشه. تابستان مردم زیاد چکر میه. چکر میه، همین خارجی ها که میان کلگیش میه سنگ ماشه و لب دریا و کجا و کجا چکر مرن. باز اینجی کلگیش میه نوشیدنی. اینجی از خاطر از بازار که اینجی کاکای در تو فایده مفته، چون دکان از خودی. اگر امی در بازار باشه خیلی زیاد کرایش هم میشه، در تو بیلی برق شی دیگه. ای مالیات و تمام، اگر اینجی هم مالیات یعنی در دوران امارت مو چیز میدی، مالیات میدی، عشر می‌گیره. آره، از یکی سر چهارراه دکان که آمد دور مخره، حتما 100 درصد دور مخره. آره دیگه. دیگه ای بخشی از مو خیلی خوبه. ما که هستم شاید به می دور بچای هم گوش کنه. بچای الحمدلله بخیش خارجه. مو اینجی دو نفر سه نفر ماندیم دیگه. اینم اینجی به خاطر از که از خاطر زمین و خانه و این چیزا ما اینم اینجی مسئول اینجی خانه مندم دیگه. باغ سیب میوه و این چیزا هم داره. نمی‌تونه آدم در سختی خانه رو جور کنه بالاخره. آره والا، نه، الا کردنش هم خیلی مشکله. اگر نه بخشی از ما در لندن هم دو سالا گفت که بخشی ویزا برنی در سویدن. چند جایا دو سه دختر من بخیش خارجه. آره دیگه. امی که اولادای تو آسوده یعنی خیلی خوبه. نه و الحمدلله کلگیشی در پاکستان هم خانه داره. پاکستان هم هست، الحمدلله. چای مخرین، ما در خدمت، در خانه چای مخرین، همینجی میشیم، دو اتاق هم هسته. جور باشه دیگه کاکای. امی این مالار که مثلا از هرات میرین فایده شی زیادتر از غزنی و قندهار ممنه در شما؟ یک کم فرق منه، از اینکه هرات کم مونجا ارزانتره، باز کرایه موتر مخره دیگه، کرایه موتر زیادتر میشه. راست. دوباره پس کرایه دور میشه دیگه. آره، باز قندهار و غزنی که است مال یک کمک مال کابل مو نداره دیگه. بخیش مال قنداره، مال غزنیه که هراته که مالای زیادتر شی نوشیدنی و چیزا کلگیش از هرات میه نه. اینجی فروشات از ما زیاد نوشیدنیه دیگه. این حال موتر درای، شاید بگاه صبح نوشیدنی هم بیرسه. از یک بهار شد بخیر دیگه. آره، از این بعد بهار شد شلوغ زیاد میشه دیگه. دوستای نازنین، یک چیز دیگه هم هسته که امی اینجی هر چیزی کار، مثلا کتابچه، قلم، یک لوازم آرایشی، جوراب بدون مواد خوراکه هم هست. کسایی که از خانه جوراب پای نکد نماده، دادان را ده یاد شما حتما اینجی یاد شما باشه، بین از اینجی جوراب. یکی ای منطقه شاید دیگه دکان نداشته باشه. نه، دیگه دکان نیه. دیگه شاید روغن چیزا باشه. همی مکتب تقریبا 1700، 1800 دخترها اینجی مکتب می‌خوان تا سن 12 را. یعنی تمام سودای خانه خو رم زیادتر دخترای دیگه میمدن، کسای آدم نداشت از اینجی بیگاه طرف خانه مرفتن، میمدن یک شکر و شیرینی و یک صابون و تمام چیز میمدن از اینجی میبردن. یعنی باز یعنی 2 سال کارای از ما کمک کمتر شده، به خاطر از اینکه مکتب بند شد دیگه. تا که مکتب بود مو اینجی دو نفر سه نفر در سودا دو نمی‌رسیدیم. وقتی که مکتب بند شد دیگه. بازم پشت هر تاریکی روشنایی وجود داره. آره، انشالله. کامرامن صاحب، یک دقیقه ای طرف بیاد، یگان چیزا براتون نشان میده، یگان چیزای عجیب غریبی. دوستا، اینجا در شما قند سی کو، چقدر که ما زیاد خوش دارم قندم، هم سوتره قند از هرات میاد دیگه، نه؟ قند سفید خیلی هم شاید خوشمزه باشه، شیرینی. آره، تخم مرغ، ممپلی، تخمک، هر چیز هست. تخمک دوستا. دیگر مینا. باش می‌خرم بلده تو کامرامن صاحب. دیگه دوستا ها، اینمی منیش نان خو بیله، یا قروت لیلی کنه بیله. ام موشه قروت لیلی کنه، ام موشه که بلیش نان، منجگ نان. دیگه است چوری، یاد خاطرات ریزگی مو. بخیر که پیسه جمع مکدی، ده عید فقط چوری، قیتک، جوراب، امزلا می‌خریدی، نه؟ گوشواره چیزا می‌خریدی. باز یعنی اینجا چایبرم دره بلده آجوشتی دو دیگه. یعنی از زیاد خوب شه چایبرم. باشه دوستا، از قدیمی های ما هر چی که باشه عزیز و شیرینه بل دل از ما، چون دوران کودکی ما تمرکز روی بوج مقبول و ای چیزا نداشتیم، غرق در رویاهای طفولیت خو بودیم. آره. دیگه دوستا، قیتک ما ناقه زنگوی خریدیم، قیتک اینجا هم بود. قیتکای اینی که نه میدش داره یا داشتش نه دیگه، هر قدر که می‌تونی استفاده کنی. شرشره توخ که بره چوشک بلدی نونو، الله خدا. کلا کسته چیزا، ها، خال چه قسم قدیمی ها رواج بود که تا پیش نمیش نیخ پترم کرده که نه؟ آره، گفتی. مینا می‌خواست یگان چیز بخره دیگه، بازم ده یالی سرگپ شده دیگه. سرگپ شد. الله، ایزی چاکلیت. هم چاکلیت قدیمی. دوستا چی بگیم؟ زیاد خوشحال شدم. همراه کاکایم معرفی شدم. تو خود چیزای میلکی خوش داری. آره. خب دوستا، خوشحال شدیم که قد کاکایم آشنا شد. اینه دوستا، دور هم نشو بدیم در شما. اینه. آره، اول که از اول گفت دکان غټه که تمام چیز دره، بخصوص گوره هم است اینجی که چی از ما ده گوره خوردیرم در شما نشو بده دیگه. انا گوره جور کده تیاره، فقط بخره. نه زیاد خوب محکم جور کده دیگه. زیاد خوب شه، سه دانه گوره. سامان بازی بلده زوستو هست، موتر، چیزایی بلده دیگ روب موب، نه؟ هر چیز هست. دوستا، اینی کاکاو ازی مو خو در مکتب، دوران مکتب می‌خوردیم. آره دیگه. خب دوستا، دکان رم دیدیم کل از مو. بله دوستا، دیگه مو قره قره برنامه خو رم همینجا در پایان میرسونی دیگه. مزاحم کاکای جان هم نمیشی که شاید مشتری چیزا داشته شه دیگه. تشکر کاکای، زنده باشین دیگه. مو خودگون من بری سر از من ناوقت نشه. بسیار خوش آمدین. چای ما اگه بخوریم در خانه خو ما هیچ مزاحم مرتکو نیه، فقط سیاسرو دیگه. ما خوشم میشه دیگه. نه، زنده باش، تشکر. یک جهان تشکر. که آمدیم ویدیو گرفتیم دیگه، خیلی. بسیار تشکر، بسیار خوش آمدید. خب کاکای، خداحافظ. خداحافظ، بسیار خوش آمدید. هموطنای گلم، خداحافظ. کاکای، دکان شما آباد دیگه. خوش آمدین آقای، بسیار خوش آمدین. تشکر، یک جهان تشکر، خدا شما رو عمر بده اما. خب دوستا، ای هم بود یک دکانی که در نزدیک سرک، منطقه‌ش هم منطقه چویه دیگه. یک کوتاه گزارش بلده شما عزیزا تهیه کردم دیگه. خدا کنه از این ویدیو از ما خوش آمده شه. خدا یار و نگهدار شما تا ویدیوهای بعدی.